السلام عليكم الاخوان، بونسوار اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي اللي كيعطيكم كينتي تابع كينتي وما كيزقل لكم حتى شي كينتي من الغير. بعض المرات كيكون سوء الحظ وصافي. دونك شكرا الى كل منتقدينا وشكرا الى كل متتبعينا. هادشي اللي غادي نقول لكم، والله يخلص كل واحد على قد نيته. دونك جينا كما صارت العاده باش تشوفوا الكينتي تاع غدا سامدي لو 17 افريل 2021 اللي غيكون 15h15 بتوقيت ديال فرنسا. دونك التوقيت ديالنا هو 13h15 فرينيون ان كورس 3 في باري فانسن 67000 ديال الاورو اتلي كورس اوروبيان 2100 مترو. دونك ديبار اوتوستار. قبل ما نشوفوا الكينتين تاعنا تاع غدا ندويو على الكينتين تاع اليوم، وكنقولوا هاني الجروب اونلي فيب نتاعي. واخا يعني كنا عوالين غيكون الخلاص كثر، مي بون يعني 2000 درهم راه ما ساهلاش في هذا الوقت تشدها ديرها في جيبك وتسخن بها جيبك. دونك هذا هو الكينتي ديالنا، هذا واحد من الجروب خديت من عنده وبارطاجيت معكم. دونك هنا كاين لي بونيس وكاين الكينتين تاعكم بصحة جروب اونلي فيب اللي يقدر يتخلص كله في هذا الكينتي هذا. وهذا كينتي كيبقى النسيان مشى. نشوفو نتاع غدا ان شاء الله اللي غادي يكون واعر وصعيب شويه وقاصح، لان عاودان جايبينهم كاع ما كيديروا لوطوستار يقدر شي واحد يفاجئ فيهم الكورسه. Donc on commence notre quintet de demain avec le numéro 1, classique Hofer, mâle de 9 ans, déféré des 4, l'entraîneur Bijan, le driver Bijan, distancé, 7ème, distancé et 8ème. بالنسبة لهاد العودة هذا كيبقى ميؤوس منو غدا غادي نقتلو لكم، ونيت المسافة 2850 للفوق. Et on continue avec le numéro 2, c'est Chris Condis. Donc déféré des 4, femelle de 9 ans, l'entraîneur c'est net, le driver même. ديستونسي 2ème 9ème ديستونسي اي 3ème. بالنسبه لي هاد العوده هادي عندها حقها في الكورسه غدا، وغادي ناخذها لكم ك بروميي توكار. اي اون كونتيني افيك لو او. ما غاديش نكتب، يعني اللي بغى العسل يصبر على قراص النحل يتفرج في الفيديو كامل، يكتب فافوري اوتسايدر توكار الا بغى يتخلص ويحل دماغه مزيان، واللي كيلعب طويل راه بصحته هانئا له. دونك on continue avec le numéro 3, c'est Déné Drawa. L'entraîneur Renoir Bollard, le driver Eric Lafen qui prend mal de 8 ans, déféré des postérieurs. La musique نتاعو 0, 6ème, 6ème, 4ème, distance 0 et 6ème. Donc هاد العودة هذا لا كابيل باري فانسن 2700 باري فانسن 2800. عنده هنا واحد الكورسة في لوتوستار مع ايكينوكس مشى طوكار ب94 وقدر يدير 4ème. دونك بالنسبة لهاد العود ما غاديش نقتلو لكم وغناخدو لكم في اتونسيون. اي اون كونتيني افيك لو مالغري غدا راه غيمشي فافوري، دايو راه فان راه باينه غيمشي فافوري. دونك انا غناخدو لكم ك اتونسيون. Et on continue avec le numéro 4, Conchitana Geneo. Donc la famille Geneo, le driver derrière, le même entraîneur, le même driver, déféré des 4, femelle de 9 ans. Donc le femelle a 7ème, 2ème, 5ème, 6ème et 6ème في la musique نتاعها. كما كنشوفوا الباري فانسن توجور عندها واحد الكورسه مريحه في لوتوستار. دونك بالنسبه لي هاد الفيميله غادي ناخذها لكم ك توكار le numéro 4. Et on continue avec le numéro 5, c'est Charme de Star. Donc on garde 9 ans, déféré intérieur, l'entraîneur Jean-Michel Monclin, le driver Tony Lebeller. Donc هاد العودة هذا عنده 6ème 8ème 00 et 00 في لا ميزيك نتاعو. هنا كاستيون، هنا بوردو لو بوسكات، هنا في الباري فانسن 2100 مترو ما بانش معاهم. دونك بور موا غدا سي مور. Et on continue avec le numéro 6, c'est Big Boss, Hangar de 10 ans, déféré des 4, l'entraîneur sauve la faille, le driver
دافيد تومان. دونك عنده في لا ميوزيك ديستونسي ويتيام سانكيام في الدخله نتاعو، قبل الدخله عنده سيزيام اي سانكيام. هنا بالنسبه للتيران ليون باري فانسن 2875 2900. هنا في 2700 راه ضارب ديني دروا كلاسيك هوفر، مشى طوكار ب46 كما كنشوفوا هنا. دونك بالنسبه ليه عاود يبقى ما يخلعناش على حساب لاج نتاعو 10 سنين و لوتو ستار شويه قاصحه. Et on continue avec le numéro 7 et voilà de Mousse. Donc l'entraîneur Sébastien Garato, le driver Guillermini, déféré des 4. Donc mal de 7 ans, la musique نتاعو 3e 7e distance 3e 2e et 4e. دونك هنا 2700 متر 80,000 الأورو في الباري فانسن دار 3e. توجور 2700 متر 2900 و 2800 3000 3100. ما عنده حتى شي كورسه في لوطوستار، مي على حساب لونترينور ديالو غادي ناخدو لكم غدا كفافوري. دونك لو نيميرو 7 c'est un favori pour moi. Et on continue avec le numéro 8, c'est Dossor Deschenaux. Donc l'entraîneur le maire, le driver Mathieu Abrevard, déféré des 4 femelles de 8 ans, عندها 6e 9e 5e 3e 8e 4e 2e قبل لا رونتري نتاعها. دونك هنا بالنسبه لي كورس اللي دايره 2700 متر وما بلاصاتش فيها، 2550 في الرامس ما كاين والو. هنا 2875 دارت 5 ايام توجور 2875. هنا في لوطوستار ما كلاتش مع ويلد لوف اي دونافي فا. دونك بور موا هاد العاود تا هو سي مور. Et on continue avec le numéro 9, c'est Wild Love. Donc l'entraîneur Vist, le driver Alex Pratt, femelle de 7 ans, صغيرة في لاج، déféré des 4. عندها 5e premier 2e et premier في لا ميوزيك نتاعها. دونك 2700 متر توجور 2700 2150 في لونغاين سواسي. في الفانسن توجور كدير 2700. دونك بور موا هاد الفيميل هادي غناخدها لكم ك اوتسايدر. لو نيميرو 9 سي ان اوتسايدر بور موا دومان. Et on continue avec le numéro 10, c'est Canolar. Donc l'entraîneur Broyer, le driver Broyer, def ongar de 9 ans, il n'est pas déféré. زيد على ذلك نمرة 10 في لوطوستار اللي كتبع الفيديوهات ديالي قليل فاش كنلعبها ولا مشيت تلعبتها راه كتجي. دونك عنده 7e 8e قبل لا رونطري 0 3e اي 2e في لا ميوزيك نتاعها. دونك هاد العاود هذا 2100 متر جا فيها 7 في 22 في شهر 11 سي رونطري بور موا غدا لا حظ لها في الكورسة او لا حظ له. Et on continue avec le numéro 11, c'est Candida d'Orteg. Donc l'entraîneur Gapopo, le driver Kobish, mal de 9 ans 0 toujours عنده 0 وات. هنا 2100 مكلاش مع داتشا ورباتو. بور موا هاد العود هذا غدا تا هو ميؤوس منه. دونك سي مور. Et on continue avec le numéro 12, c'est Denishor de Vif. Donc l'entraîneur Thomas, le driver Thomas, déféré des 4, 5e 0, premier 2e et 4e 5e في لا ميوزيك نتاعو. هنا في لوطوستار داير واحد 5e مع اسبيرانزو و 0 و هيلينا دي كواترو. يعني هذه كاتيجوري ما ساهلاش وزوينه. هنا 2150 ضرب الراس، 2100 في الفانسن راه ضرب الراس. كيبقى ما خاسر مع حتى شي عاود في هاد الكينتين تاعنا تاع غدا. دونك بور موا هاد لو نيميرو 12 سي ان فافوري. Le numéro 12 c'est un favori pour moi. Et on continue avec le numéro 13, c'est Donaviva. Donc l'entraîneur Dominique Lecno, le même entraîneur, le même driver, déféré des 4, femelle de 8 ans, 4e, 8e, 7e, 5e, 2e, premier et 2e قبل لا رونطري نتاعو. هاد العودة راه صراحة كيقلب باش يربح، مالغري انا راه خاسر مع داتشا كما كنشوفو. كانت عنده ان بتيت رونطري ديال 2 موا شهرين. هنا خسر 2700 متر. هنا مع ويلد لوف دار 7 Donc pour moi c'est un outsider le numéro 13.
زيد على ذلك راه غيمشي غدا في دوزيام بوطو ماشي بروميي بوطو. Et on continue avec le numéro 4, c'est Combat Koki. Donc l'entraîneur Gapopo, le même entraîneur, le même driver. Gapopo صراحة راه واحد l'entraîneur معلم وجايب جوج الخيل غدا. مي بور موا غدا راه عنده ساتيام نافيام ساتيام تروازيام ديستونسي اي ويتيام كاتريام. دونك هنا في لوطوستار مشى مع داتشا ودونا فيفا كلا العصا كما كنشوفو هنا توجور داتشا كضربو حتى في 2700 2850. مي حذاري ثم حذاري من كابوبو غدا غناخدو لكم في اتونسيون. دونك لو نيميرو 14 c'est pour attention. Et on continue avec le numéro 15, c'est Dacia. Donc l'entraîneur Rolt, le driver les bourgeois, deuxième, quatrième, distancé, sixième, troisième. يعني الفيميلا دو 8 ans déféré دي انتيريور غدا عند الدوزيام بوطو. حاليا راه طغات عليهم في المسافات القصيرة. مي بور موا غدا مالغري غادي نحطها لكم كاوتسايدر بوسيبل غدا تاكل العصا ou possible تربح. Et on continue avec le numéro 16, c'est Equinox Gial. Donc l'entraîneur d'hier soir, le driver Alexia Brevard, distancé troisième, deuxième, distancé et troisième. Donc هاد العودة دا غنتيرمينيو به الكينتي ديالنا. هنا كنمشي معاهم فافوري ديستانسا وكنت لعبتو مي قبل 2875 متر راه صافا. هنا عاوتاني 2100 ديستانسا هنا 2700 ديستانسا. بور موا ايكينوكس جيال غدا لما ديستانساش راه غادي يربح وغادي ناخدو لكم كفافوري مرشح. دونك هكا غنكونو تيرمينينا الكينتي ديالنا وساليناه و كنتمنى كلشي يقدر يتخلص معنا غدا عاوتاني اللي دا شي بونيس اللي دا شي كينتي ليهم بصحتو. كنتمناو غدا عاوتاني تخلصوا معنا وتديو معنا. بون شونس اتوس اي ميرسي و بون شونس للجروب ديالي. الله يعاونكم الاخوان. كان معكم جروب اونلي كينتي فيب اللي كنحط لكم كينتي 7 كينتي مالغري رمضان كنفطرو كنجيو كنحطو مورا الكينتي. دونك شويه ديال التماره والعصاب وهذه مي بون ما تنساوش تبارطاجيو مع صحابكم. تشجيعات لي لايك لي كومونتير زوينين فحال ديما. بون شونس اتوس والله يعاونكم.